السلام عليكم الأخوان، بونسوار توس توت. مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صارت العادة باش نشوفو الكينتي ديال غدا، نشوفوه بسرعة وبعجالة دغيا. دونك حيت تعطلنا الوقت مشى، يلا يدوز لعندكم وتشوفوه. المهم ما نخليوكمش بلاش. بالنسبة لديال اليوم داك الكاطورس خرج لينا من الجنب، كاع ما لعبناه، كاع ما عندنا والو. دونك كلينا العصا اليوم. بالنسبه لديال غدا هو هذا. اون كومونس افيك لو نيميرو 1 سي ديابلو كاستيليت. دونك هاد الكاين تبدا في اونغاين سواسي 60000 ديال الاورو، 2875 مترو. دونك ديابلو كاستيليت، لونترينور بوندو، لو جوكي سي اوفري. شوفوا المزايا والخصائص ديالو. ديفيري دي 4 غالبو امريسلي 2700 مترو 12 بارتون. بالنسبة ليا لو نيميرو 1 سي مور. اي اون كونتيني افيك لو نيميرو 2 سي دراغو دو تيو، لونترينور مارتينيز، لو ميم انترينور لو ميم درايفر، ديسلانسي ساتيام et دوزيام. دونك اوتوماتيكمون سي مور ميم ديفيريش. Continue avec le numéro 3, c'est El Fuego. Donc l'entraîneur Gods, le jockey c'est Alain Lamy, déféré des 4, 3e, 0, 7e, 3e et 2e في la musique نتاعو. دونك خاسر مع فارو. مالغري هاد الخسارة غادي ناخد لكم لو نيميرو 3 كطوكار. Donc le numéro 3 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 4, c'est El Loco, l'entraîneur Bofils, le jockey Bofils, distancé, 4e, 6e, 2e, 5e, 5e, 7e, déféré des 4. Donc il n'est pas déféré des 4. automatiquement غندخل نشوف المزايا والخصائص ديالو باش ما نجيش ونحكر عليه. ما داير والو، automatiquement c'est mort. Et on continue avec le numéro 5, c'est Emersli, l'entraîneur Vercruz, le jockey c'est Copain, 9e, 6e, 0, 2e, 5e et premier. Donc 15 sur mer في la ligne ديال 3 ديال 1 عفوا. رجعوا لهم حاليا غنقتلو. Et on continue avec le numéro 6, c'est Ekiano, l'entraîneur Alexander, le jockey c'est Guillermini, déféré de 4, premier 0, 8e, 2e في la musique نتاعو. دونك دار واحد 90000 ديال الاورو، كيبقى براني على الكاتيجوري ديال الكينتي ديال غدا. غادي ناخدو لكم غدا ك outsider. Donc le numéro 6 c'est un outsider pour moi demain. Et on continue avec le numéro 7, c'est Efaro, entraîneur Dominique Lecnou. Donc le même entraîneur, le même driver. هنا مديستونسي مشى فافوري، هنا 2200. بالنسبة ليا غادي ناخد لكم هاد السبعة كفافوري. Donc le numéro 7 c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 8, c'est Expert Delta, l'entraîneur Le Courtois, le jockey Les Lièvres, distancé 4e في la musique نتاعو. دونك بور موا صراحة هاد الويت غادي نلعبو لكم غدا كأوتسايدر. Et on continue avec le numéro 9, c'est Eros de Jody, l'entraîneur Alain Laurent, le même entraîneur, le même driver, 4e, premier, 2e, 5e في la musique نتاعو. Donc pour moi automatiquement هاد 9 غادي ناخدو لكم هنا كفافوري. Le numéro 9 c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 10, c'est Espoir de Noyer, l'entraîneur Bijon, le jockey Anthony Barrière, déféré des 4, 6e 0, 2e et 2e في la musique نتاعو. مالغري خاسر مع داك اكسبير اللي هو الويت. دونك اوتوماتيكمون غادي نحطو حدا صاحبو 10. c'est un outsider. Le troisième outsider c'est le numéro 10. Et on continue avec le numéro 11, c'est Délice Angevin, l'entraîneur Mathieu Dabois, le jockey Alain Dabois,
distancé pour monter, 7e, 4e, distancé. Donc, automatiquement, c'est mort. Et on continue avec le numéro 12, c'est Dick Didi, l'entraîneur Marie, le jockey Eric Raffin, 2e, 4e, 0, 1er, 9e, déféré postérieur. دخلوا شوفوا المزايا والخصائص نتاعو. دونك بور موا صراحة هاد الدوز كيبقى براني وغادي نلعبو لكم غدا كفافوري. دونك لو numéro 12 c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 13, c'est هنا غيبدا الروندمون الاخوان ديال 25 متر، ادو 2900 ادو 2875. دونك كاينه بريمي بوطو و دوزيام بوطو. غنبداو كاول عود هو 13. لونطرينور ديك دي مال العود سميتو ديك دي مال بيغو عفوا. L'entraîneur c'est Mathieu Abrevard, le même entraîneur, le même driver, il n'est pas déféré. 7e, premier, 0, premier في la musique نتاعو. دونك كيبقى ديال لوطوستار هنا مروندي وجا، وهنا كذلك مروندي وجا، توجور مولف كي روندي. بالنسبة ليا 13 يتلعب وغناخدو ليكم كاتريام لوحو مع الطوكار مع التروة. دونك لو نيميرو 13 c'est un طوكار حيت مروندي و ما مديفيريش. Et on continue avec le numéro 14, c'est Dick de Cristal, l'entraîneur Cuillère, le jockey c'est Mathieu Abrevard, Mathieu Moutier عفوا, déféré D4, 9e, 4e, 9e, distancé 3e. صراحة ما كنتش ندير هاد الفيديو عيان شوية، ما قديتش نخلي الناس بلاش، قلنا على الأقل ندبانيوهم هكا. دونك هذا كيبقى غالبو كاديت بدبار ايغال. دابا هو غيروندي الكاديت الساز، لا غيمشيو بجوج بهم روندين اوتوماتيكمون. هاد لو نيميرو 14 سي مور. Et on continue avec le numéro 15, c'est Davinci Bond, l'entraîneur Rafigo, le jockey Léo Abrevard, déféré de 4, 5e, 2e, 7e, 2e, premier في la musique نتاعو. دونك هاد ال 15 pour moi لافال دي عمرو ما روندا هنايا كيبقى في الشك، لازم نديرو منو حيطه وحذر. وغناخد لكم لو نيميرو 15 ك اتونسيون. دونك لو نيميرو 15 اتونسيون. Et on continue avec le numéro 16 et terminer notre quintet. C'est Kadit, l'entraîneur c'est Gods, le jockey Franck Nivar, déféré de 4. كتبقى عنده 5e, 6e, 9e, 6e, 5e et 3e في la musique نتاعو. دونك بور موا هذا كيبقى غالب هذاك ديك وخاسر مع دافينسي. شكون هو هذا بدبار ايغال؟ شكون هو دافينسي؟ هو الكنز اللي خديناه ك اتونسيون. دونك يقدر يدير 5 بلاص وغادي ناخدو ك اتونسيون. نقول لكم يتلعب مره واحده ويموت هاد الساس. دونك الاخوان كما كنشوفوا نعاودوا معكم النويمات اللي عطينا. دونك عطينا 7 9 12 كفافوري، عطينا كاوتسايدر 6 8 10، وعطينا كطوكار 3 13، وفي اتونسيون عطينا 15 و 16. Pour les étrangers, à la côté favori c'est 7, 9, 12. À la côté outsider c'est 6, 8, 10. À la côté tocard c'est 3, 13. Et attention le 15 et le 16 toujours. دونك هكا الاخوان نكونوا سالينا الكينتي وختمناه ديالنا كما القاعده. 8 نويم راسبين فافوري اوتسايدر طوكار وجويجات اتونسيون. دونك ما بقى ليا غير نقول لكم كان معكم جروب اونلي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم، و بون شونس ا توس ا توت. الله يجيب شي ربحه سمينه لينا كاملين تكون مزيانه. دونك
ما اللي باقي ما كليك على لا توش ابوني كليكي عليها وكثروا لي لايك باش يكون ان شاء الله مزيد من العطاء. الله يعاونكم الاخوان.